السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ عزیزاں، یک قبرستانے بالکل ویرانے، حالانکہ قبرا پریں، لیکن یہ قبرانی نام و نشان درو مٹتگاں، گاراں، آ سنگ کپتگاں۔ یک ویرانیں بستیے، یک تباہیں میتگے، یک ابیتکیں جاگہے۔ حالانکہ یہ ہما مردماں دا وپتگاں، کسی ءِ جن بیتگاں، کسی ءِ مرد بیتگاں، کسی ءِ چک بیتگاں، کسی ءِ برات بیتگاں، کسی ءِ پت بیتگاں۔ زندگیناں گوشتہ کہ ما بے شما نبیں، بے تو من ہچ وڑا نباں، تئی یاد منا ستائیناں، تو ہچ وڑا منا چہ جدا مبی۔ تو منی لاڈلائے، تو منی ساہ کپ ئے۔ لیکن مرچی ہمے مردماں دا وپتگاں، کس اشاں جست نہ کنتیں، کس اشانی نیمگا نئیتیں، کس اے قبراں نچاری، کس نئیتیں یک سورہ فاتحہ نوانی۔ کس اشاں یاد نہ کنتیں۔ اور عزیزاں، یہ معاملہ ہر کسی گوما بیگی ہیں۔ ہر یکے دنیا یلا کاں، ہمے قبر توکا کہتیں، ہمے جنینا بے تئیگیا، بے تئیگا منا ہچ نبی، باندا دگہ سیر سانگ کناں، مرداں بے خیال کناں۔ جن کہ رو، مرد دگہ سیر و سانگ کاں، جنا بے خیال کاں۔ یہ دنیا ایں اور سوائے اعمال انسان ادا ہچ آرت نہ کاں۔ صرف اور صرف انسان ادا اعمال جو آئیا کتگ ہما اعمالاں کاری، باقی ہچ ادا آرت نہ کاں۔ ہما دست گڑیا بھی کشاں، دست مندریکا بھی آئیگا کشاں۔ یک اسپیتیں کپنیا آئیا مان کناں تو کایاں قبر توکا ایر دیاں۔ بس انسان تی اصل ٹکانہ ہمشیں، اشی تیاریا بکاں۔ القبر منزل لا بد فیہ من نزول، اور یہ قبر ہما دروازگیں کہ ہر یکیا یہ دروازگے توکا داخل بیگی۔ القبر روضة من ریاض الجنة او حفرة من حفر النار۔ یہ قبراں ما یک جمپے مسمجھیں، یک برزگے مسمجھیں، یہ یا جنت باغاں یک باغیاں، یا جہنم کڈاں یک کڈیاں۔ عزیزاں، بس عقل مند ہما ہیں کہ خوب وتی قبر تیاریا کنتیں کہ قبر توکا منا یک روچی روگی ایں، من وتی قبر تیاریا کناں۔ اللہ پاک مارا شمارا وتی قبرانی تیاری کنگے توفیقا بدیا۔